السلام علیکم، من شمئے کستر پیرک دشتی۔ مرچی ما اتکگاں ادا گوادر ءَ تیاب دپا۔ ما اتکگیں سیل و سوادی ءَ، بلے ما مرچی انچیں جاگہے ءَ اتکگیں کہ ادا اچانکی مردم اتکاں، چیا کہ ہر وہد ءَ اے جاگہ تیاب ءِ توکا ایں۔ مرچی ما اتکگیں ادا تیاب قدرتی شتا پشتا، ما اتکگیں یک کسانیں سیل و سوادی ءَ۔ ما ہمشیں ٹینٹ سیل کنگا ایں۔ شما بس چاراں کنے ویلوگ ءَ و لائک شیئر الم بکنے۔ بچار کجام وشیں نظارہ، رولہ ایں، تیاب ایں، زیبائی ایں۔ بچارے چینل ءَ سبسکرائب الم بکنے گوں۔ اے گوادر ءِ بازار ایں۔ شما ایشی ءَ چے گوشے وتی زبان ءَ؟ اے ما اتکگاں نوں ادا سیل ءَ، اے مارا دست کپتگ۔ شما بارے چے گوشے ایشی ءَ وتی زبان ءَ؟ الم کمنٹ ءَ وتی بدیئے۔ اے ہمے جاگہ ایں، ما ہمشیں اتکگیں، نوں ما واپس روگا ایں پہ گوادر ءِ نیمگا۔ بس ما وتی ولوگ ہمدا چی کنیں ختم۔ انشاءاللہ ملنے دگہ روچے دگہ ولوگے توکا۔ سلامت بات ئے۔